نانگ، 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 نانگ کتھاں ہے؟ او تیری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھے ہن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے اڄ دی کرݨے آں مزیدار ویڈیو۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨے آں مزیدار ویڈیو۔ تے عرض ہے چینل تے نویں آئے وے تاں بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسو، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے بھا لڳے ساݙے کولوں، مکھیاں اتنیاں ہن، اتنیاں ہن، پتہ نہیں کݙوں آ ڳئن اتنیاں مکھیاں، سمجھ نہیں آندی۔ تے موسم بالکل خوشگوار ہے۔ تے اساں واپسی آ ڳئے سے اپݨے گھر۔ میں کہ بار بار ویورز کوں ݙکھاؤں، شہر آ ڳئے سے شہر۔ متاں سمجھو اݙے دیہات اچ، اساں آ ڳئے سے شہر اچ۔ ٻالیں دے ڳئے ہن سکول کھل، صبح سویرے ولا ٻال ونڄݨن سکول۔ تے اساں اڄ اپݨے گھر آ ڳئے سے۔ تے میں گھر جیویں آئی ہاں تے ݙٹھے می تے بجلی کائنی، تے بھیا میݙا تے بھابھی تے ٻال انہیں دے ڳئے ودن۔ تے بھابھی ہونی ڳئے ودن کتھیں رشتہ داریں دے گھر، تے ٻال تے سارے ڳئے ودن اݙہیں۔ تے فریج کھڑا ہئی بند، انہیں دا کھڑا ہئی گوشت ایندے اچ، فریج اچ۔ تے فریج اچ جو کھڑا ہئی، انہیں میکوں آکھیا بھئی فریج، میں کہ بجلی کائنی، گوشت خراب تھیندا پئے۔ انہیں آکھیا ایہو جیڑھا نا پتیلے چاڑھ کے ایکوں ٻڑکا کے ولا ایندے سیرے بݨا کھڑا۔ تے میں او جیڑھا پیا ہئی انہاں دا گوشت، انہیں کوں ٻڑکا کے سیرے بݨائن، اے اتے رکھ ݙتن۔ دھپ تاں ہے کائنا لیکن ہوا تے رکھ ݙتن۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ نانگ، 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 نانگ کتھاں ہے؟ او تیری کی۔ وت ٻئے وی ہوسن، ویورز ݙیکھو، اے نانگ ٻیٹھے تھیا، کھڑو، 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 کھڑو۔ اے اساں رات دا ایویں ودے رہنے آں، ݙیکھو، اے ٻیٹھے وی نانگ۔ اے ݙے، مارس۔ صحیح مار توں، مویا پئے۔ جیندا ہے، جیندا۔ نہ جی، زیادہ نہیں ٻچہ۔ بھئی نانگ زیادہ ہوسن ادھر۔ ٻئے ہی ہوسن۔ ٻئے ہی ہوسن۔ امی، اے سبزی اچ پیا ہوسن۔ اے جیڑھا گند گرابا ہے تاں کہیں ویلے ایکوں، ہݨ تاں ساوا تھی ڳئے، ساڑ ہی نہیں سے سڳدے، ساول ساوݨ گناہ تھیندے۔ اے ݙیہدے پئے وے سارا اے گند مچا پئے تے ݙر ہی ݙکدے، نکے نکے ٻال ہن پئے۔ اڳلی ݙینہوار اساں اتھوں کڈھیے تے اڄ اتھوں نکلے۔ ٻڈھا ہک ودے ٻکریاں والا، اوکوں اساں آ کے۔ رات وی ساݙے کولوں بارش چنڳی بھلی آئی ہے، ٻہوں زیادہ بارش آئی ہے، ساݙے کولوں چلدی رہ ڳئی ہے۔ تے میں دیاں اے ہݨ کیا کراں، ایکوں بند نہ کر کھڑاواں۔ ایکوں پکھے کوں بند کر کھڑاواں، اوویں ویڈیو شور ویسی۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ تے فیضو آیا ٻیٹھے، ٹائم تھیندا پیا تقریباً 12 دا۔ تے آیا ٻیٹھے، میں ایندی روٹی شوٹی پکاوݨی ہے، ٻال وی ماشاءاللہ ڳئے ودن ٹیوشن۔ سامان گھدی ودے، چاول تے اپݨے چاہ واسطے کھیر تے ٹماٹر۔ تے اساں چاول پکیندے پئے سے، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ہائے کر چا، ویورز کوں سلام ہی ولایا کر۔ ہائے وی کر۔ ویورز، انہیں ڳالھیں دا برا نہ منایا کرو، اے بندہ ہے ذری سادہ، دیسی قسم دا ہے، تے ول ایکوں پتہ ہائے ہو دا نہیں لڳدا۔ تے انہیں ڳالھیں دا برا نہ منایا کرو، ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے ساݙے ڳئن چاول پک، ٹائم تھیندا پئے 2 دا۔ اے ݙیہدے پئے چاول پک ڳئے۔ بس، ہاں پکڑ۔ او میرے ویورز کھانے وے تاں کیمرہ پکڑݨ والا کوئی کائنی، موبائل تے میں آپ ہی جو ہک ہتھ نال جو ایہو کریندی ٻیٹھی ہاں تے ہک ہتھ نال چاول پیندی ٻیٹھی ہاں، ٻالاں کوں ݙیندی ٻیٹھی ہاں۔ ہاں۔ تے میں حالی تہاکوں پا پا کے ݙیندی ٻیٹھی ہاں تے تصویر ہی بالکل بلیک اینڈ وائٹ آندی پئی، کالی بالکل تصویر آندی پئی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ کھاندے وے تاں آؤ میرے ویورز، کھاندے وے تاں سب بسم اللہ، روٹی کھاندے پئے ہیں۔ کالے سارا چاول کھنڈا سٹے نے، پیراں دے وچ آسی گناہ تھیندے۔ تے شور ہی تہاکوں پکھے دا آندا پیا ہوسی کہ میں چھنڈکاں چا ہر شے۔ امی، اے چھنڈے کاں؟ امان علی ایہو ہی کھاندا ٻیٹھے، چاول ہی کھاندا ٻیٹھے، کارٹون ہی ݙیہدا ٻیٹھے۔ تے میکوں کمنٹ ݙسیسو ہک ڳالھ بھئی، او کیا تے ساݙے گھر مکھیاں اتنیاں ہن، اتنیاں، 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 جیندی کوئی حد کائنی۔ آیاں ہݨ ہن، ہفتہ کھن تھی ڳئے۔ تے اساں تاں کل آئے سے گھروں، تے اتھاں وی مکھیاں ہن، اتھاں وی ٻہوں زیادہ ہن، لیکن اتھاں زیادہ ہن، شہر ہے بھاویں۔ تے تساں ݙسیسو میکوں کمنٹ اچ کہ تہاݙے پاسے وی اتنیاں مکھیاں ہن یا ساݙے پاسے ہن؟ عجیب جیہاں سوال ہے، لیکن میکوں ݙسیسو ضرور، ٹھیک ہے؟ تے میں بھڄ ڳئی ہاں اندروں، اندروں مکھیاں کائنی کمرے دے وچ، تے لیکن ٻاہروں ٻہوں زیادہ مکھیاں نے۔ فیضو کوں میں کہ توں ٻہہ ٻاہروں، میں نہیں ٻہہ سڳدی مکھیاں دے وچ۔ جیویں روٹی کھادی نے، کھانا وغیرہ کھادے نے، او حد توں زیادہ تھی ڳئن مکھیاں۔ تے میرے گھر دا کم ہی تھوڑا کھنڈیا پئے، کم ای کھنڈیا پئے، کپڑے کھنڈیا پئے، کیونکہ بارشاں کل میں لائی ہے مشین، کپڑے دھوتن، جیڑھے ویلے اتھوں آئیاں تے جیویں پئے ہن میں ولا اونویں رکھین چا۔ ادھے سنے ہن، ادھے سکے ہن، ولا میں کھٹڑے تے رکھ چھوڑین، میں کہ چلو ہوا لڳسی پکھے دی تے اے سک ویسن۔ ݙیہدے پئے وے، اے کمبل وی سنا ہے تے اے کوئی ایویں کا سٹ گھتے۔ ٻاہروں لازا ہک بارش آندی ہے، وت رک ویندی ہے، بارش آندی ہے، وت رک ویندی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے ساݙے گھر پہلے اتنیاں مکھیاں کائنا ہن، اتھاں شہر اچ اتھاں اتنیاں مکھیاں کائنا ہن، لیکن ہݨ پتہ نہیں کݙوں آ ڳئی اتنی مکھی، سمجھ نہیں آندی، بندہ ٻہہ نہیں سڳدا، اتنا تنگ کریندن تے اتنا ذلیل کریندن، بس بیان نہیں کر سڳدے۔ چولہے تے اساں ٻہہ کے روٹی نہیں پکا سڳدے، اتنا مکھی زیادہ ہے۔ تے میکوں کمنٹ ضرور ݙسیسو۔ تے میں ٻالیں دی ٻیٹھی کرݨی آں تیاری۔ اے ونڄݨن ٹیوشن، 4 وڄے ٹیوشن ویندن۔ تے ٹائم تھیندا پیا تقریباً 3 وڄ کے 40 منٹ تھیندا پیا۔ تے میں انہاں کوں پڄویساں ٹیوشن۔ تے ابو انہاں دا ماشاءاللہ لنگھ ڳئے کم تے۔ تے میں نور فاطمہ کوں ایکوں تنگی ݙیساں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کیتا کرو۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے میں ویندی پیاں ٻالیں کوں چھوڑݨ ٹیوشن، ٹائم تھیندا پیا تقریباً 4 دا۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ لائک ضرور کر چھوڑیا کرو، کمنٹ ہی کیتا کرو، اچھے اچھے کمنٹ کیتا کرو۔ ہائے کرو ویورز کوں۔ بائے بائے۔ اللہ حافظ۔